subscribe to our channel. And do not forget to press the bell icon. برابر تین اتی داس دوان مری استاد صابو نو فقط دین گوم میں چڑھا بس مغز کھڑے سے صابو نو ہیلو اف ہا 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 بس ہیلو مچنن پوس کرن گڑا جوان کے سو استاد انشاءاللہ انن کی تا کی نی تے لڈ یاد کس کنا ہیلو او ہو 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 شکرا غمبر کرے نو پھٹ ہتے نہ پے جوان کس تا دس دارا کن تو تن جو جوان مرے رے استاد خاص خلو کوم خلی پک نه دا خانه خراب پیدا کتم والو خاص خلو کو پټی سا اف فکر څه زیات تو انو م ال دا استاد سیټینګ کې ستو اراډ فټینګ کې تا سیټینګ کې ست استاد ها سیټینګ اچھا سیټینګ پاینګ سیټینګ پات یو اوري بچ استی په مګه کر لټیا استاد گیزر رند فائدے دیرچ باسوں اف کل تا ٹھنڈا ہو پتر ججرو کا شان ہے یخ کرے چک کرے نے پائیں گوٹ ہاں اور دیرچ باس اف دیر افک یار دا بیر سے بڑے رنگ کاٹو مشیر گڑا اس کا قصبہ تا نہیں ٹاس کرتا نہیں یارا کرکٹ شروع ہوئی ٹاس کی رہ گڑا یار یہ انو ٹاس ہے نال کو نہیں اس کا استاد برو تا جوڑ کے ساؤں بروتا تھے او اینو بخیر مو نن نہ فٹ کو لگو تم جوڑ کے لگر بری نہ مو سے ڈس کا تان کے سر بنے اسی گدا واہ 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 ماشاءاللہ ماشاءاللہ خیال کیس خفا من چھ بیم پاک کرغو چوغ اسکندر ہوئے بلی بات ہیلو نم کا پیس کے سعید خود کے ولا بند کل لاک ڈاؤن مت سنے ہیلو لاک ڈاؤن مت سنے استاد وہ سیٹنگ نہ پارے نہیں تو فل دننگ استا یار بس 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 مت روزگار خراب کرے نہیں بس نہیں بس اس کنا استاد بس خیر اتی پن سال لے تو ایل کا پیسے دادا دیر ہمارو ہاں ہاں مش پن سال لے کے پاس خالی بغل اتا تھا پھوٹا کے کاٹتے گڑا من تم مرے کیا اب اسے کھڑا یار داس نہ پوجا مسر تیار پھر مسر اصل ہاں برو تا تم کٹائی اس کلتے ہیں برو تا استاد باٹی ہو تو برو تا کیا برو تا پائٹ استاد ارے مارے ریلو بلوت سے بلوت سے برو تا دی اس کو کٹ کپڑے دا برو تا تو نیم رکھ کھنے سے شان ہے دا برو برو شان ہے آو والے جوڑا کتاب آنے مگر جوڑ بڑ جانا پتہ نہیں تے کی پریشانی کیان زور بری خیرات کی نہیں استاد کل تھے نہیں امر کر گئے ستا امر کھنے استاد استاد دور دن برو تا تے نسل خلقو دا مون امر کھنے گوئی اٹ مسر استاد یار 300 مسر 300 ورا استاد سیٹنگ صرف کرے استاد اڑو تو دا کھول بند سر ہے ال سیٹنگ تو دیر کرے تھا دا ناظر کنگ دو کرے نو تا 300 تو 50 روپے تے استاد 50 انا اڑو کہ ناسی پوٹا سن چل پرو 50 تے سے 50 روپے تے پینٹ فال انت پاس ہیلو 50 سن زیادہ نہیں ہے مرتفی سے دا بلا برو تتن خم پیسے دا دات کی انت دا دا داڑ داڑ دا دنیا نہ دا دا پھٹا تر نیت وقت نہ لاپ کرین اس دا تلاب اس تندرین اس نے یہ پائن سیٹنگ صرف کد دا دور دا دان تسنک مسن داتا استاد پیسل پین تھے اس کا دورک سلیکٹ نے نے سلنگ نہ جتا پیسل سے انت غلط کاٹ مت غلط او داڑ غلط ہم پور کاٹن تے پوگن دا پائن تم لاپ کرین بس سنو سندر
آتو چندن لاب کرین ود بسونه گوران کنی ایسان کیسے سندن چنچیج بسوری اما دینے دا چار پوٹونا انا تینا کیو کوٹ والا 300 روپی نیا نلے بپارے نیدا سی نیدو استا ایلو متفار 50 روپی تے پیڑ نا مرزی دا امرو یار ایلو اس بسونی یار دا خلتے انتورم مستے خلتے ایلو خلتے جوانی چون پیسا گاتے تیس ٹھیک کے اور والا متفار پیس پا مکرس استاد مکرس تفار پیسا سو تفار ہے استاد جی بلا نالی جوڑ منی نہ موڑ سیل لیتے دنیا نہ دیک بننی گٹی واو نالی سیل فس کر کھنے 25 روپے تے تے لائیو بوئے سر یار ہن تک لائیو بوئے لسی یار خاص گت کی صحیح ہے کھانا با دنیا نہ خش تک تی کھو خوش کتے نے موڑ کو سی تے نے کسے لیتری ایرت خاص خاص گت نہ کھینہ چکار بس ان حساب یارا کا پورا کرن کے ویلم لاک ڈاؤن لگ گو کو خرچہ گت تین سمے نہ رہے اج دا چلنگ پک دکان انا دی جا تک کوئی ملا نہ دام کرے میلے تین پوجے جو کے خالی پاس بل تا تا بو سات کر پک بس ویلم کنے دا پڈا نہ واٹس اپ نیدوں کے پیشن کتری متری اٹا مو تا پوٹا تے جوڑ والا او کپا دل کرے گڑے یا ایٹ اینک پیڑیا ہمیں ایٹ تے نی چوکے نو نیل کرے سا او تین وی ایل کے نو مگے ٹن کم مورے اینک کمیں او غنی ہاں پر گوم ملا دے زو اینک بلی دے سل لگیا انا چوختے تبلنت دکی سی خالی انت استرا کونت مس بگ کونت مس گوم کر استرا کرا ایلو اسی کنا نہیں جو اندو کنا دو بر انا دی کن تم جوابی کپے بعدین غیم میں ایل تی تبیس نہ رے می سی ایل کی سی نی ہاں این دس کن تم جوابی کپس نہیں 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 یو ارزان بلیٹ سلیو پنچ ایت سگریٹ سلیو نی نے کوٹ کے نی وہ پنچ والا بلیٹ ایت بازی بازی بابا برداری آرام تا کی کس سب والا داری خم پیس دنیا نا بندہ اکسلو کو داری تو سنو استاد رنگرون داری مونگا ملی کک مونگا نا سواب دار زول مونی نا مون کی نا نن دا سے دا سے خلائی نا دا پوجا موجای نا یار دیر سنو کھرنے ٹنگ ٹھان اے دا سیسس ٹنگو کی داری انتے داری آو آو کڑکی دا تول کڑکی نا مونا تاو لگی نی مچے دا خطول اے باز کوکرو کرنی دیا آو آو نی دا خطول دا سی کھل کھل کھلو کیر دی دا خطول تو سوٹ نشے پورا منو ہے پھل مار ایک دا زینے نشے یا نو برابر کل منٹ ہے اسنا ننا بغلی تی جوڑ کنک نا غرین نو بدان توت کرے نو آسا غریب خانہ رے تڑا والا تے دس نہیں مرو تا ویت بولے خلیفہ نے کہ چیز یار کنا مطلب سگریٹ ہی ہے
میدان ٹوٹل اسی مولی اس خرا او تو برکت نمیت تی ہاں ان سن مولی اس پائل اس میمان اس بس اس مولی چی کا دون تمام میدان دون را کا بس سوچ کس بھی وقت او دی خدا کس کی مولی کس تو تو خدا کس کی استاد انت سرنگی داڑی ہاں بول نہیں لو سی بجا نمبر ریش کرے نہیں کل کو سگریٹی دا سی گڑا بس بس سائٹ مسر دسی کا ہے ننا اڑی سالو کی بلا یہ پیشنٹ سلیف فٹ پانچ دیا ڈاکٹر دا درو یہ تے ریڈی ٹو لو کی پم بھرے دیو تے او بس پیسہ تے نہیں تا گزل ریڈی پیسہ وان تے نہ پیسہ کنی تھی کہ کنا پوجا تے کس کا اس دا لک مرادیں خبر نہیں منشتی کوکڑ اس دس کان نن خیرات کتن نی کنا پوجا تے کاٹس داڑے پوجا تے کاٹے میشتی خیرات کی رہے ہا گڑا پگیا تے ارادہ نہ میٹھا نہ نو ونا کٹی کین تے انے کی والا ای مرے ونا پیسہ ہا دتے ہا او او ایدو بس صحیح ہے او او نی نہ کسے کا ضروری نہیں تے سپانی ددیر سس گدن دم مرسا اینا کے یار بڈی سی ریڈی چ درے کانو سپینی پ تیر دنے گے انو سپی یار بچو جو دار سگریٹ میرے ٹلو دے چن تے گونا چے اس سے کہ دیکھو تو مت ریڈی بٹ تو اٹکنا خل کچرے والا ریڈی سلو کی داڑے او جو مت بچ پی سے مو دی استاد بلیڈ ملی تو ہا بلیڈ ملی تو وڑ دن کے شیشہ سپٹے پینا کیسے شیشہ تے شیشہ کھلے واو نے پینا او کی ہاں داو اٹ پیسہ کٹا سی میش پیسہ کٹا میش دام پارے منشتلانو پوجا گاتی اوپر تیرا میش تے گڑو پگے تے اتے میرا میش دل پوجا سیٹنگ کرس اللہ کاٹن دے دا پدا سیٹ ام ودو کے چیز کھلو کسے بس چپ بس سی پاپی اے دیس وار مڑا این صاف والا بندہ رسو یار پیسے تیرے مسلمان دیس کر دے ستا یار میرا اتے دس تو سلیف تے اخا اخا سلیف ملی نہ فک نہ یار نہ بوئی سی سو یار نہ مت سے بس کی یار استاد انا نشاي سس نے الا انت سس انت بيستي چاند دیکھ کو گئے ریڈیم تو نوں دن درے کے ورس دن دیوال سے دا ورس دن درے کے چاوا موبائل لے دیکھ جاگا سٹوک کیتے بس استاد ہاں یہ بس 300 روپے نا صحیح ہے اور یہ سی بس کے بس چلو چلو ایڈم کر صحیح جو ہے مست پیسہ چلو چلو داڑے بس استاد نے خود اخر دا مکنگ تے اداری نہیں خدا خلی نے بڑ غسل کف داڑے انت کی دس گرا کت بس نو یہ دس کا ٹائم لگے کی دس کا تے صفا کرنی اس کا تاری برش کرنی پر اتر چوں تاری برش کرنی ہندو گا تے تو سنوس دو خاص گا تے نہ کھلنگ تے کھانا خراب دا خاص گنا پائپ بند مست دس کا پائپ ایک کم پاٹ کھلی دا خاص گنے تے استاد پیپر دے تم کھانا تو نہیں بڑا دی نیرے پر منع کرے نیو کم باوجود نہیں ہندو گا تے تو سنوس خاص کھلی سے کت استاد انا خاص انا تے سوجی کے تھینک یو ارے او دی تے در اس خانے خنگ نہ صاحب نہیں پیس تم کی ضرورت خانے ایک برابر پیس تم ہاں کک سنو کو ہمیں پیشن نہ کے لیے لے پاری نہ میں کبھی چھڈی تے نا او خانہ نے وصول کے میں لیتے تھے سدی وصول کے او ایئر پہ برتی دی استاد صابن کرائے یہ ہل کٹ سے بس بس صابن کر آئیلم دا تیل کو استاد ان مسنی
وصول كامل اللي تبعز لنفوسكم كوسك كشام دانس في جراك بس سوري قوم بايسا ميسا يتشف تينا سماينا بس دي تخانا نتبندر اسو تنكي فايفي وچاو بنيكي بس سارا غني تيني سي على مينات كرني مرداري مش مينات كرني وغن تس كرين بلي دس كرين كرنو مف استاد بس شرپا كاني انا پوچت كيش علي پانم مي ياش كيش كاتو مينا پوچت تواستا كي او وروا کی یو سینے پاو لاک ڈاؤن مسنو دای مسنو گھر بار تے دینٹ ہم پی سی یار ولا انا خد نہ خد خلی سن نہ خد خلی سن نہیں کٹ مشین نہ چلے سے 50 والے سے 50 روپے کا تن خان کاٹ کے دکھ ٹنگ ٹنگ ان تک سے 50 روپے استاد بچی گھر مودی رہی لو خشت سے تسو خاص تیرا خلی انت لم نسل نی امور تو تی بر خاص گن لار دیر امور خطی تیر خشت لار دیر کے پھٹ کے کتنے ہیں بس نہیں ہے تساب فل ٹھنڈا ہو دیرو صابون کسیت ایک واڈا جی بچ سکے یار معاف کیس دا کنے لی تو ا التنا کا والے مو کمل خیال لا رنگ فل اسٹارٹ کر دا منو کرن چار پٹ او پائپ پمپ است مور دا انگور کنا ای گو مینو دا سین سی سی پا ونے لاک ڈاؤن مسو نے کار بار کھول لینا ہرا کر رو دا سکے دکان بند مس دا بسن داڑ گلی داڑ چوں کو جاگ چھو دروازے مڈی نہ نہ مکھن نہ کو جا جوڑ کن کے وقت کی درے استاد ہن اڑن نی کنے لے پے سے بس چھن لے دا کن لے دا اے دس کا گرا کس بتا نی نہ غسل کے بلے دے تل کو نس کرے مگے سما بلے تل کو ہا تو کنے سما چھو یار دا دا چھو کنا پھٹا دے کھلے یار مت سے سی وانا پھٹا ای اسے دل کو نے نہ ڈکی سے دا دل فاضل برابر کرتا ہوتا استاد گڑاس کٹے سے دا کی دروازہ سے اصل تخ پرے آوا ات 10 جولائی کے موسم میں دا کما والا کی کئی کما والا رات سٹے کو جھٹ کے اخ پٹ پٹ جک مارے رہا تھا اٹ گرا کھنے کٹر پے دانو ڈائریکٹ برس پترنگ اس کنے اوستن کائی یہ ڈائریکٹ پترنگ والا اور تے بوٹ چوٹ کا لگا یور سے اٹ وے توال گٹو کرے کنے یہ گرو کو جو بڑا ڈھار کوئی نہ کبھی نہ سکس کم بھی نہیں کرتے نہ نہیں ہلو او تے بینف نے حضور کر فیسا تا تو مرے نک ٹھیک کینتا اچھا بس بس بیس وانا بورڈ کا پاور کرتے تو ریت کا پئی ہرا کہیں نہ کدی تڑا مگر در ویلڈ کرنے کی پرے رہے یہ پھٹ تے سالے ارے استر مستر کھلے یار ارے او نہیں پیش تھا وہ سالوں کھلوں دا دے پھٹ تے سالے دا ساتھ میں نہیں کھلوں بس ابو صابن تے توالے تے خوش کے دس پنچ انا لوچ دے رہنے والا ایت کا رن تو اینا نیلوم Please subscribe to our channel and do not forget to press the bell icon.